Bismillahirrahmanirrahim. Ve tenkasimu elül muarrifetu. El-i muarrife. Yani tarif için olan el kısımlanır. Tamam. Tamam. Kısım dibe basi kısmı. İla telate kısım basi kısmı. El-i muarrife. Evet. Ve zâlike çima se kısmın enneha ev el. İmma li tarif el ahadiye bu tarif ahadiye. Bak واحدة ذكري هي واحدة خارجية هي يا Evet. ذهني ابن هشام بيش Evet. أو لتعريف الجنس يجب تعريفها جنسية يجب ماهيتي بيان ماهيتي. Evet. أو للاستغراق يجب استغراقية استغراق موضوع إفرادي إفرادي هي صفاتي هي Evet. أفرادي هي صفاتي أفراد. فأما التي لتعريف الأحدي يجب تعريف أحدية فتنقسم إلى قسمين قسم قسم بعض قسم هذا لأن الأحد إما ذكري وإما ذهني ما تدخل بوزات نوري Evet. يا أحد ذكرية يا ذهنية بيجا Evet. يقول ذهنية خلط غير بيجا خارجي. Evet. خارج آ ذهني را آكو جيبو جانا جيبو يكيتي يكي نبلي مثلا دي أكله الذئب Evet. گروی خار يعني گرکیش گرا. Evet. أقل يراد بأحد ذهني يعني نحوية بر Evet. فري نحوية يراد بين أحد ذهني أحد جوكر جاء القاضي راد بيجد أحد خارجي ابن هشام جاء القاضي راد بأحد ذهني. Tamam. فهمت كيف؟ Evet. يعني أحد خارجي نحوية بين أحد خارجي أو بأحد ذهني. Tamam. فالأول ذكري نحو قولك اشتريت فرسا بحسبة كري ثم بعت الفرس ويهس بفروت عين ويا ميزة الفابوي راجب الفرس أولا اشتريت Evet. كيك أو Evet. فرس أولا أي بعت الفرس المذكورة. هو شكون Tamam. جديد بيجن دبي إذا أعيد الشيء معرفة أريد به عين الأول قاعدة كوريه وقت معرفة بتكرار كرن تقص كن بعين أولي. Tamam. وقتنا كلابة مثلا قلتنا بعت فرس ولو قلت ميزة ثم بعت فرسا تبيع الفهم قلتنا لأن كلا ولا تكرار كنا قلتنا Evet. ثم بعت فرسا لكان غير الفرس الأول يعني متبادر أو بو نهس بأول Tamam. نهس بي كريم نهس بي فروت. Evet. قال الله تعالى مثل نوره كمشكاة مثلا نور خدا وكطاقة فيها مصباح وجيوها پنجره در ناکفن درفا و Tamam. دوارا دا چهت کنیم او موت خصی برek لما من باد خصنيك. Tamam. وكا طاقة فيها مصباح تيا چراك هي المصباح أو چرا الفام إشارة بال مصباح أولا في زجاجة شوشكي شوشكي داية الزجاجة أو شوشة الفام راجع بال زجاجة أولا Evet. كأنها كوكب دري وكاستيكي وشوقته. Tamam. يعني هو بقويا الفام أحدا سكينة هل إشارة بال إيه بريخوي. Evet. والثاني إيه إيه ذهني ابن هشام كجد ذهني كقولك جاء القاضي قاضيها كي جاء قاضي إذا كان بينك وبين مخاطبك أحد في قاض خاص وقت إذا أردت مخاطبة تذا أو كي هبة زانة بونك هبة حقي قاضي كي خاصة يعني Evet. قبل قاضي مملكة بلية زانة كنت زانية يا جاء القاضي يعني قاضي زاني Evet. أو قاضية وقت إذا جاء قاضي يعني قاضي كي هات وقت جاء القاضي أو قاضي هاتا أو قاضي Tamam. جاء نحويني خارج في بين أفهام أحد خارجي. Tamam. وأما التي لتعريف الجنس اللي بتعرفها الجنس فكقولك الرجل أفضل من المرأة من الفضة فرد نه مقصوده جنس مقصوده Evet. حقيقة مقصوده اف جنس فضيلتترن چترن جنس اسلام جنس بيلكا. Evet. إذا لم تريد به رجلا بعينه ولا امرأة بعينها نبي الرجل يعني في اسلام يعني الفهم أحد حضوري هنا اللي نقولتيه Evet. الفهم أحد حضوري اليوم أكملت لكم إيرو الرجل في اسلامي Tamam. وقتی کوره بده فهم حضوری لو ما في وقت قصنك بز زلامك بعيني وبلاكك بعيني قصنك وإنما أردت قصدك أن هذا الجنس من حيث هو نوري Evet. أف جنس في حسيت أف جنسه أفضل من هذا الجنس من حيث هو يعني أف زلامش حسيت زلامش بلاكا فضيلتي تر Evet. أما فرد olarak belki بلاك زلامة فضيلتي تر. Evet. Hmm. ولا يسوع أن يراد بهذا نسعى بقصد فيها أن كل واحد من الرجال أفضل من كل واحد من النساء هر زلامكيش هر بلاكيش شتره كل فردك يدعي فما استغراقي أو جنة لأن الواقع بخلاف واقعنا وري هر فردك نشتره Evet. قالك فرد بلاك هانش قالك فرد زلامة شتر. Evet. Xulase yani wextê ku qesa te pê eklamê hudûrê nin be û ji xwe zaten îstîqraq jî li vir nabe wê çaxê ba eklamê cinsî cins jî heqet e ne ferd. Tamam. وكذلك قولك أهلك الناس الدينار والدرهم بجن هلاك إنسانا نه تمام إنسان جنس إنسان هنك إنسان Neresi? دينار ودرهم مو بن هلاك وقوله تعالى وجعلنا من الماء كل شيء حي نش تمام يابا جنس ذي آذي حقتها ذي آذي Neresi? هل شيء صح ما شيء. وقال هذه هي التي يعبر عنها بالجنسية. işte أذا إيوجد بين ألي جنسي. Tamam. ويعبر عنها أيضا بالتي البيان الماهية. وتيت عبيدان شبيش فات بيجن ألي جوانا ماهيتك حقتك. واش خد بيجو بالتي البيان حقت بي ألي جوانا حقت. Tamam. Anladın kır. وأما التي للاستغراق على قسمين. ألج بو استغراقي وأما التي للاستغراق ألج بو استغراق على قسمين زاد قسمانه. لأن الاستغراق إما أن يكون باعتبار حقة الأفراد يالقرى أفرادا به أو باعتبار صفات يالقرى وصف أفرادا لا حقة أفرادا فردا Neresi? وصف فردا. فهمت كيف؟ Neresi? فالأول حقة أفرادا وخلق الإنسان ضعيفا وكافيا خاطنا إنسان خاطنا خلقان كل فردك أفراد إنسانا ضعيف. طيب. أي كل واحد من هذا الجنس من جنس الإنسان ضعيف يعني كل فرد هذا. Neresi? والثاني هي صفات به نحو قولك أنت الرجل تمام زلامي. Neresi? يعني أنتم تمام زلامي يعني تمام أوصاف زلامة إقنج تخطى قلتيه. Neresi? يوصي يك تمام زلامة. أي الجامع لصفات الرجال المحمودة يعني تتخذ قلت صفات الإسلام أو صفات قنج. جامع شوان شبقتين بوضابط القاعدة ألي كجبو استغراق أفرادية أن يصح حلول كل محلها على جهة الحقة. وصحيح كل كيف شوني ومعنى حقة بنا مجاز به. مثلا بيجي خلق الإنسان ضعيفا تبيجي خلق كل الإنسان ضعيفا في حقة راسه. Neresi? تمام إنسان ضعيفا طيب. كان ماشي مرضيشين. Neresi? فإنه لو قيل وخلق كل إنسان ضعيفا مثلا بيقوتن لصح ذلك على جهة الحقيقة صحيح وحقيقة مجازية. Neresi? وما إيه دوا تنوري إيه استغراق الصفاتي وضابط الثانية قاعدة استغراق الصفاتي أن يصح حلول كل محلها والصحيبة كل كفشونة أما على جهة المجاز. خيوري بيقول فإنه لو قيل أنت كل الرجل تمام زلامي. Neresi? لصح ذلك أما على جهة المبالغة فيها صحيح والمبالغة ما قيدنا حقا أنت زلامي. Neresi? أنت أوصافه وأنا قيد خلاك. Neresi? كما قال صلى الله عليه وسلم كل سيد في جوف الفراغ أصواج مبالغة جانا استماع فيه وتي تمامي آوا يعني سيد. Neresi? هندري كري وحشي داني يعني كري وحشي ينجا أوه ينجا يعني هم گوشتی خوشه هم جهاتیه هم خشکه يعني وتي سيد بكي وقت تمامي سيدا سيد بكي. Neresi? زبرة يعني فراج زبرة بيجني. Neresi? وقول الشاعر واش عرج قلت ليس على الله بمستنكري ناي إنكار كرش خدا سر خدا أن يجمع العالم في واحد تمام العالم دي كده توب كي يعني شو توب كي نفس في العالم تاعك. Neresi? اف شو وإبدال اللام ميمان لغة حميرية هاتوا لنا وري. Neresi? بدلتنا اللام بميمة لغة حميرية إبدال مبتدأ هاتي تقول اللام ميمان مفعول به إبدال مصدر يا. Neresi? إبدال كنا اللام بميمة. Neresi? أو لغة خبره حميرية صفة لغة. Neresi? يعني أو حميري دي بيجن أم ناب شفنا عليه ده بين أم. Tamam. لغة حمير إبدال لام الميمان لغة حميرية لام أليت كمي كقوله صلى الله عليه وسلم رسول بلغته وخبر ده يك هاتي قلت أمينا برم سيامو في مسافر بلغة خود. Neresi? أمينا برم برم صيام في مسافر نقول أمين البر الصيام في السفر كما كده ميم. Neresi? جاء رسول قلت ليس من برم صيام في مسافر وكوي جواب ده قلت نجي نش خيرية رجيا سفري ده. Yani roja sünnet tabi. Evet. Ama ev roja farz ve en tasumu hayrun lekum Xuda. Tamam. Evet. Tamam. وقتی mer kar xo farz mer kar xo ama mer bikar mer kar be pir zahmeti mer mane a farz mer bigre çetire. Tamam. Ama a sünnet seferi da mer negre çetire. Tamam. وعليه قول الشاعر شاعر جواي قوتيه ذاك خليلي وذو يواصلني يرمي ورائي بهم سهم ومسلمه أو دوستي منه وسريال مدخه يعني الذي يواصلني تمام Tamam. يرمي ورائي اجل بشم دافيجه من بالسهم والسليمة أصي ورائي يعني بالتيرا وبكفرا Neresi? يعني بشم من خبر ده جا قلت بيم سهمي ومسلمة يعني لامي كنا ميميا شو Neresi? قلت من البر الصيام قلت من البر الصيام في Neresi? السفر قلت في مسافر Neresi? نبسكن ذي Neresi? وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.